The Sindhu world dot com جي پيشڪش. اڄ جا سنڌي اکر آهن، پاڻيٺ رکڻ لاء وڏو ٿانء، ڊرم يا نلي، بربٽ، فصل لائق نه هجڻ واري زمين يا ويران، ڪچي مورچابندي يا تڪڙ ڪوٽ، بندش، جهنگلو، لوڙهو يا روڪ، ڇڏي، پاسي يا ڌار ڪري. ساڳئي ارٿ وارا انگريزي ۽ هندي اکر. هاڻي ٻنالي بندوقن جو اپيوگ نه ٿيندو آهي. سنڌي قومي ترانو ليکيو ويندڙ گيت جي هڪ سٽ آهي. بربٽ کي باغ بڻائڻ وارا سنڌي، روڊ تي جاچ يا آمدرفت تي ضابطو رکڻ لاء تڪڙ ڪوٽ جو اپيوگ ٿيندو آهي. ٽيم ٽي ايس ڊبليو جي سنڌي ڀاشا واڌاري جي ڪوششن ۾ سهيوڳ ڏيڻ لاء توهان بيحد گهٽ خرچ تي هڪ وڊيو اسپانسر ڪري سگهو ٿا. هاء وي تي جاچ ڪرڻ لاء پوليس بندشي رڪاوٽ تيار ڪندي آهي. ڪجهه جائيداد ٻارن لاء ڌار ڪري گوپال ڪارخانو ڇڏي باقي سڀ دان ڪري ڇڏيو. سنڌيت سهڻي رهي.